السلام علیکم۔ تمام ݙیکھݨ آلے تے سݨݨ آلے کوں توقیر واصف کارلو دا سلام۔ تے ہسدے رہو، وسدے رہو۔ تے انتہائی اڄ افسوسناک خبر اے ہے، ساݙے مایہ ناز فوک سنگر جیڑھے احمد نواز چھینا، جو کہ ڈی جی خان توں واپس آندے پئے ہن، شدید دھند دے باعث جیڑھا نا اوندا ہیڈ تونسہ بیراج دے نال جیڑھا نا ایکسیڈنٹ تھئے، حادثہ پیش آ ڳئے۔ جو گݙی ہے شدید باعث یعنی دھند دی وجہ توں روڈ توں تلاں لتھی ہے، تلے لاہندے ہی الٹ ڳئی ہے۔ تے احمد نواز چھینا نال اوندے ترائے سنگتی ٻئے ہن، چار جیڑھا نا ڈرائیور سمیت بندے، اطلاعات جیڑھی ہن، او چار بندے ݙسیندے پئن، شدید زخمی دی حالت اچ ہن۔ تے مزید جیڑھا نا موقع تے ریسکیو ٹیم پہنچ ڳئی ہے، انہیں کارروائی موقع تے شروع کر ݙتی ہے۔ تے مزید اوکوں جیڑھا نا احمد نواز چھینا کوں جلد از جلد جیڑھا نا ہیڈ کوارٹر کوٹ ادو ہسپتال منتقل کر ݙتا ڳئے۔ اے تحصیل ہیڈ کوارٹر کوٹ ادو دی تصویر ہے پئی تہاݙے سامݨے۔ تے احمد نواز چھینا جو ہے نا شدید چوٹیں دا شکار ہن، ٻہوں چوٹاں لڳن، زخمی حالت اچ ہن۔ اللہ تعالیٰ دعا کریسو انہاں کوں لمبی زندگی عطا فرماوے تے خیر خوش رکھے، تے تاکہ ان کو جلد از جلد صحت والی زندگی عطا فرماوے، صحت کاملہ عطا فرماوے۔ تمام دوست دیکھنے والے، سننے والے، اوندے کیتے تساں خاص طور تے دعا کریسو، اللہ تعالیٰ اوکوں سوہݨی صحت ݙیون تے اللہ تعالیٰ ان کو وسدا آباد رکھے۔ چوٹاں بہت زیادہ ہن، دعا دی اپیل کیتی ویندی ہے۔ وسدے رہو، آباد رہو۔